لنا اللهم ارزقنا زيارة حرمك وحرم نبيك المصطفى صلى الله تعالى عليه وسلم آمين بجاه سيد المرسلين صلى الله عليه وسلم تیرے گھر کے پھیرے لگاتا رہوں میں تیرے گھر کے پھیرے لگاتا رہوں میں صدا شہر مکہ میں آتا رہوں میں یا ربنا ارحم لنا صدا شہر مکہ میں آتا رہوں میں یا ربنا ارحم لنا یا ربنا ارحم لنا یا ربنا ارحم لنا یا رب لنا تو شر سے پناہ دے مقدر ہو ایسا تو شر سے بس خیر ہی خیر پاتا رہوں میں صدا شہر مکہ میں آتا رہوں میں یا ربنا ارحم لنا یا ربنا ارحم لنا یا ربنا ارحم لنا یا ربنا ارحم لنا سند حج مبرور کی لینے حاضر سند حج مبرور کی لینے حاضر محمد کی چوکھٹ پہ جاتا رہوں میں صدا شہر مکہ میں آتا رہوں میں یا ربنا ارحم لنا حج مدینے کو جاتا رہوں میں صدا شہر مکہ میں آتا رہوں میں